मैं भी रोजे रखूंगा या अल्लाह तौफीक दे मैं भी रोजे रखूंगा या अल्लाह तौफीक दे नमाज़े पढ़ने जाऊंगा या अल्लाह तौफीक दे मैं भी तो मुसलमान हूँ छोटा सा हूँ लेकिन हुक्म तेरा या रब मेरे लिए भी है मैं भी रोजे रखूंगा या अल्लाह तौफीक दे नमाज़े पढ़ने जाऊंगा या अल्लाह तौफीक दे मैं भी तो मुसलमान हूँ छोटा सा हूँ लेकिन मैं भी तो मुसलमान हूँ छोटा सा हूँ लेकिन हुक्म तेरा या रब मेरे लिए भी है تقدم من ذنبه يا الله توفيق دے روزے اگر مومن رکھے ثواب کی نیت سے تراوی اگر مومن پڑھے ثواب کی نیت سے مٹتے گناہ اس کے پچھلے سارے مٹتے گناہ اس کے پچھلے سارے یہ پروانہ یا رب میرے لیے بھی ہے میں بھی روزے رکھوں گا یا اللہ توفیق دے نمازیں پڑھنے جاؤں گا یا اللہ توفیق دے میں بھی روزے رکھوں گا یا اللہ توفیق دے نیکیوں کا موسم ہے یہ کیوں نہ حصہ ڈالوں نیکیوں کا موسم ہے یہ کیوں نہ حصہ ڈالوں جنت کا سودا یا رب میرے لیے بھی ہے منصوبہ رمضان ایمان و احتساب منصوبہ رمضان ایمان و احتساب غفر له ما تقدم من ذنبه مغفرت مانگو روحانی رب سے تم دن رات کر تو جہنم سے وہ بری بندوں کو لاتا دا میرے بھی گناہ بہت ہے دے مجھ کو نہ جا میرے بھی گناہ بہت ہے دے مجھ کو نہ جا معافی کا اعلان یا رب میرے لیے بھی ہے میں بھی روزے رکھوں گا یا اللہ توفیق دے نمازیں پڑھنے جاؤں گا یا اللہ توفیق دے میں بھی روزے رکھوں گا یا اللہ توفیق